بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ سیدنا سہل بن سعد الساعدی رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کرا یک مردمے آتک، فرمائنت، یا رسول اللہ، دلنی علی عمل اذا انا عملته احبنی اللہ و احبنی الناس۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، منا یک انچیں عملے بگوش گوں، وقتے کہ ما آ ہما عملا کناں تو اللہ منا دوست داری اور مردم ہم منا دوست داراں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ازہد فی الدنیا یحبک اللہ، یحبک اللہ، دنیا یا چہ بے رغبت بو، ترا اللہ دوست داری۔ وازہد فیما فی ایدی الناس یحبوک، اور آ چیزے کہ مردمانی کرا ہستیں، چاہے بے نیاز بو، تو ترا مردم دوست داراں۔ دنیا یا چہ بے رغبت بوگے مطلب اشیں، اے نہ کہ دنیا بے رغبت بو، یعنی تو ہچ دنیا یلہ بدے و برو یک کریا کنارہ کش، رہبانی اختیار بکن، منا کسا گوں کار نہیں، نہ من سانگ کناں، نہ من گوں سور کناں، نہ من تجارت کناں، منا نہ۔ دنیا بے رغبتی ہمشیں کہ دنیا اے اندازہ دنبا مکف کہ تو حلال و حرام فرقہ مزانے۔ حرص تئی ہمے اندازہ ببی کہ تو پہ وتی مزنی واسطہ، پہ وتی مالداری واسطہ حلال ءِ و حرام ءِ تمیز ہچ نیستیں، تو گوشے بس منا دنیا برسی تو برسی، کجام وڑا کہ منا برسی، پہ دروگ، پہ چرس، پہ تریاک، پہ وغیرہ، گڑا اللہ ترا دوست نداری۔ یعنی ہما حلال طریقہ کہ ترا اللہ داتا، حلالیں کمائی ذریعہ ہمینچک ترا اللہ داتا، ہمائی سرا قناعت بکن، ہمائی سرا اعتماد بکن و ہمائی سرا ہرچ بکن، اللہ ترا دوست داری۔ اور آ چیزے کہ مردمانی کرا ہستیں، چاہی دلمانگ مبو، چاہی ترا بے نیاز بکن، ہما کہ تئی ترا اللہ داتا ہمائی استعمال بکن۔ کجام اندازہ تئی آمدنی ہما اندازہ لوگے بند، کجام اندازہ تئی ہما آمدنی ہما وڑیں گاڑی بزور، کجام اندازہ کہ تئی جندے ہما حلال کمائی و ترا ہما اندازہ زیادہ رغبت کہ تو دنیا رغبت توکا ہما اندازہ بیائے کہ تو نزانے حلال و حرام چیئیں، جائز و ناجائز چیئیں، گڑا اللہ ترا دوست نداری۔ وقتے تو وتی ہما حلال کمائی محنت سرا قناعت کنے، اور مردمانی مال و دولت و عہدہ و منصباں چہ بے نیاز بے، اللہ ترا دوست داری، مردم ہوں ترا دوست داراں۔ تو لہذا مردم حرام کمائی، حرام طرف روگ، جگاڑے و حرام خوری و چرس و تریاک و ہیروین و سگریٹ و تمباک و زنا و بدکاری پیسہ و گانا و رقص و سرود سرا کمائی، اے درو حرام کمائی آں۔ اے تہ ہما دنیا ءِ لالچ ءَ ترا اے شیطان فرمائینگائیں، اے عملانی توکا ترا اللہ تعالیٰ دوست نداری۔ یکے ہستیں کہ عمل نہ کن، مردمان کرا لوٹی، آئی کرا برو بلوٹ، آئی کرا برو بلوٹ، آئی ہم مردم دوست نداراں۔ میں تائیں مرتہ فہوں کہ میں کرا لوٹی کہ لوٹی۔ اللہ تعالیٰ نبی فرمائے کہ دنیا ءِ رغبتا بے رغبت بو، اللہ ترا دوست داری، یعنی بے رغبتی مطلب شیں کہ وتی حلال کمائی ءِ سرا قناعت بکن، وتی حلال کمائی ءِ سرا وتی گزارہ ءَ بکن۔ اور مردمانی مال و دولتاں چہ بے نیاز بو، چاہاں چہ ملوٹ، انچو کہ اللہ نبی فرمائیں، ید العلیا خیر من ید السفلی، کہ برز دست چہ چیر دستا چہ بہتریں۔ برز دست ہماہیں کہ آ دیوکیں، چیر دست ہماہیں کہ آ زوروکیں۔ یعنی یکی پہ وتی جند ذاتا بایدیں مفنڈی، ہاں، دین اسلام کار واسطہ، مدرسہ و مساجد بنائینگ واسطہ، آئی ءَ گوشن تعاون فی سبیل اللہ، اللہ راہ کارانی توکا تعاون کنگ۔ بلے اگہ انسانی وتی جند ذات واسطہ سلامتیں، دست و پادی سلامتاں، رو فنڈی آئی کرا، آئی کرا مردم پریشان کتگاں تو مردم چاہی ناراض باں۔ اللہ نبی فرمائیں کہ چی مردمانی مالا بے نیاز بو، مردم ترا دوست داراں۔ اشی مطلب اے نہ کہ مردم چی دنیا پہک بے رغبت بی کہ منا ہچ کار نیستیں، چوک باز تبلیغی حضرات ہستاں کہ دنیا یلہ بدے، نوکری وغیرہ ضرورت نہیں، بس تو اللہ راہ درا، اللہ درستیں کاراں۔ اللہ تعالیٰ فرمائنی، ولا تنس نصیبک من الدنیا، وتی حصہ یا کہ اللہ دنیا توکا تی واسطہ ایر کتا، آئی تلاش بکاں، آئی واسطہ محنت بکاں، وتی ہما حلالینا۔ ربنا آتنا فی الدنیا حسنہ، اے اللہ منا دنیا توکا حسنہ بدے۔ وقتی کہ من اے دعایا صرف لوٹاں، گڑا ہما حسنہ یا تلاش ہم بکناں کہ آ رزق حلالیں۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ، اور آخرتا ہم منا اے اللہ منی نیکی منا بدے، منا شری بدے۔ تو گڑا ہما آخرت واسطہ ہما شریں عملاں بکناں کہ قیامتا منا اللہ تعالیٰ آہی مزا داں، وقنا عذاب النار، منا جہنم آسا بچارینی۔ تو منی واجہ محترم، باید کہ ما شما نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سنت فرماناں گوش بداریں اور آہانی سرا عمل بکنیں۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين۔